بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچیں مات، گوار، برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بہ بی۔ اللہ ءَ چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیث ءِ گپاں۔ مرچی من شمے نیمگا دو چیزے باروا گپ جناں۔ یکے کہ مردم ذہن تہا ہمے سوال کئیتیں کہ مردم زکات کیا بداں، صدقہ فطر کیا بداں۔ گوستگیں سالا بھی من شمارا گوشتا بیتا، یک ویڈیوے اڈ کتا، تو مرچی پدا مکمل تفصیل ءَ گوں من شمے نیمگا اے چیزا گوشاں کہ وشیں قرآن ءَ ہی مارا شمارا گوشتا کہ اے مردم جو استاں، یعنی کہ حقداراں زکاتے بھی، اے مردم استاں صدقہ فطر حقداراں، اشاں مردم جو استیں صدقہ فطر بداں، اشاں مردم جو استیں زکات بداں۔ پہلا گپ تو من شمے نیمگا ہمے باروا گوشاں۔ دومی کہ دپ بوجگے باروا، یعنی کہ دپ بوجگ ٹیما مردم جو استیں چے بکنتیں۔ ما معاشرہ تہا گندگا آں، چو اشکنگا حال بھی کئیتیں کہ بازینے دپ بوجگ ٹیما اے عملہ نہ کناں۔ تو بایدیں دپ بوجگ ٹیما مردم جو استیں اے عملہ بکنتیں تو باز ثواب ملی۔ تو پہلا گپ کہ زکات، صدقہ فطر مردم کیا بدنتیں، تو بیائے وشیں قرآن ہی مارا شمارا گوشتا کہ سورہ توبہ تہا آیت نمبر استیں 60، آیت نمبر 60 ایں، اشیا من واناں اور اشی تشریح من شمے نیمگا کناں۔ سورہ توبہ آیت نمبر 60 ایں۔ تو اللہ رب العزت مارا شمارا وت ہی گوشتا کہ اے مردماں جو استیں زکات بدیتے اور اے مردماں جو استیں صدقہ فطر بدیتے۔ نیا کجام؟ انما الصدقات للفقراء والمساکین والعاملین علیہا والمؤلفۃ قلوبہم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ببخشے من نونت۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما الصدقات للفقراء والمساکین والعاملین علیہا والمؤلفۃ قلوبہم وفی الرقاب والغارمین وفی سبیل اللہ وابن السبیل فریضۃ من اللہ واللہ علیم حکیم۔ کہ آیت نمبر 60 من شمے نیمگا تلاوت کو۔ فریضۃ من اللہ، یعنی کہ اللہ رب العزت ءَ مقرر کتگاں، ہرچ مردمے وتی اختیار ءَ چے، وتی دل و دماغ ءِ ہبرا مگے، بلکہ قانون ءِ مطابق عمل بکاں، وشیں قرآن ءِ مطابق عمل بکاں، تو اے مردماں جو استیں زکات صدقہ بدنتیں۔ زکات حقیقتا جو استیں یک مالی عبادتے۔ یعنی کہ اسلامی جو بنیادی ارکان استاں، ہمایاں چہ یک اہم رکنے۔ انچو کہ اسلامی بنیادی ارکان کجام آں؟ کلمہ شہادتیں، نمازیں، روچگیں، پدا زکاتیں، چارمی نمبر، پنچمی حجیں۔ تو زکات استیں اسلامی یک مین چارمی رکن، اہم ستونیں۔ اور زکات مردم جو استیں وشیں دلنگو مردم جو استیں بدنتیں۔ زکات یک ٹیکسے نہ نا، انچو کہ ٹیکس اور زکات درمیانہ فرق بھی استیں کہ زکات جو استیں صرف مالداراں چے زیرگ بیتیں، انچو کہ من شمارا ساریا بھی یک اردو تہا ویڈیو بنائینتگا اور گوستگیں سالا بھی شما ویڈیو پدا بچارے کہ کجام مردم سرا زکات فرض بیتیں۔ مرچی تو اے گپ سرا ہبر نہ بیتیں، چیا کہ پرانا ویڈیو استیں، ہمائی بچارتے۔ تو مرچی من شمارا ہمے بھی گوشاں کہ زکات اور ٹیکس درمیان بنیادی فرق اشیں کہ ٹیکس جو استیں حکومت، یعنی کہ حکمران یک ریاستے آ جو استیں وتی عوام سرا مقرر کنتی اور آئی تہا غریب امیر ہچ چارگ نہ بیتیں اور ٹیکس استیں یک ظلمے۔ مئے اسلام ءِ تہا، وشیں قرآن ءِ تہا ٹیکس نیستیں۔ ہما ٹیکس ہمایانی سرا بیتا اسلامی سلطنت ءَ کہ جو استیں ہما غیر مسلم بیتگاں، آیاں چے جو استیں کسانیں معمولی ٹیکسے زرتگے۔ تو انی تو جو استیں ہر چیزی سرا ٹیکس استیں۔ ٹیکس جو استیں غریبانی سرا یک ظلمے۔ چو تو من شمارا یک مثالے دیاں، یک امیرے، یک غریبے۔ امیر روتیں یک دکانی ءَ یک چیزے گے، تو ہما قیمت ءَ جو استیں دکاندار آ غریب ءَ بھی دنتی، امیر ءَ بھی دنتی۔ ٹیکس دوئینانی سرا جو استیں یک پیما لگی۔ زکات جو استیں یک اللہ رب العزت نیمگا چہ یک مالی باتے، صرف مالدارانی واسطہ استیں، غریبانی سرا جو استیں نیستیں۔ اور زکات جو استیں انچو کہ یک مردمے ندنتیں، انچو کہ گوستگیں سارا من شمارا گوشتگا کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ہما یک قبیلہ بیتا، یک قومے بیتا، آئی انکار کتا زکات دیگے، تو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ہما قبیلہ خلاف جہاد کتا، یعنی کہ فوجی آپریشن کنائینتگی۔ تو بہرحال نی بیائے زکات صدقہ مردم کیا دنتیں؟ تو انما الصدقات للفقراء، ہشت قسمیں مردماں جو استیں زکات دنتیں۔ تو ادا شما گندگتے لکھتگاں بھی من، انما الصدقات للفقراء، فقراء جمع فقیرے، فقیرا مردم جو استیں زکات دنتیں۔ والمساکین، مسکینا، مسکین جمع مساکین، فقیر مسکین درمیانہ کمیں فرقیں۔ ما انچو کہ لاتے مردم یتیم ہمی مسکین گوشاں، ضروری نہیں کہ ہرچ یتیم مسکین بھی بیتیں۔ فقیر بھی بیچارہ غریبے اور مسکین بھی غریبے۔ فقیر ترجمہ جو استیں مفلسا گوشاں اور مسکین محتاجا گوشاں۔ اے دونانی درمیانہ کمیں فرقیں۔ مثلاً فقیر گوشاں اسلامی قانونی کتابانی تہا، یک دیگری جاگہ بھی استعمال بیاں، بلے کمیں معمولی فرق استیں فقیر اور مسکین درمیانہ۔ فقیر گوشاں کہ یک ٹیمے آئی کرا ورگ استیں اور دومی ٹیما، دومی وقتا آئی کرا ہچ ورگ نبی، تو آئی ءَ گوشاں فقیر۔ تو مسکین گوشاں کہ ہما مردماں کہ یک ٹیمے آئی کرا ہستیں بس ختم، دومی ٹیما آئی کرا ہچ ورگا نیستیں، تو ایشی ءَ گوشاں مسکین۔ تو اے دوئیں مردماں یعنی کہ فقیر، مسکین مردم جو استیں زکات بھی بداں اور صدقہ فطر بھی دات کنتیں۔ پہلا نمبر فقیرے گیں، دومی نمبر مسکینے گیں۔ نی سیمی نمبر کجامے گیں؟ والعاملین علیہا، یعنی کہ عاملین علیہا، یعنی کہ ہما مردماں گوشاں کہ زکات محکمہ ملازم استاں، آ جو استیں ادارہ چہ وتی تنخواہ یا، یعنی کہ زکات پیسہ چہ زرت کناں، یعنی کہ تنخواہ یا، اے بیت سیمی مردم۔ یعنی کہ چارمی، انیگیں دورا جو استیں مردم جو استیں وت دیاں زکات، چیا کہ ما انچیں ملکاں نشتیں کہ کرپشن عامیں، تو زکات محکمہ یک استیں منی خیالا، آودا جو استیں بنتاں چو پاکستان بنگاں چہ رند فوراً بنتا بیتا، تو آودا مردم ندینتے، تو بہرحال اے سیمی جو استیں مردم، ایشی ءَ مردم یک پاسو ءَ مردم ایر بکنتے۔ چارمی چی ایں؟ والمؤلفۃ قلوبہم۔ چارمی استیں قلوب گوشاں قلب دلا، یعنی کہ مؤلفۃ قلوب گوشاں، یعنی کہ ہما مردماں کہ تالیف قلب، تالیف قلب ایشی ترجمہ کناں مؤلفۃ قلوب، یعنی کہ نو مسلم، یعنی کہ ہما مردماں زکات مردم بداں کہ نوک نوک مسلمان بیتگاں، تہ آیانی دلجوئی واسطہ یک مطلبے ہمشیں۔ لہتے مردم گوشی کہ بھی اے حقیقتا جو استیں واجہ صلی اللہ علیہ وسلم تک بیتا، رندا جو استیں ختم بیتا۔ تو بہرحال ایلیں مردماں نوک نوک ہرچے مسلمان بیتا، آیاں بھی مردم جو استیں زکات دات کنتیں۔ اے بیتا چارمی قسم۔ پنچمی قسم وفی الرقاب، یعنی کہ غلام آزاد کنگ، یعنی کہ انیگیں دورا غلام نیستیں، مردم کیا جو استیں زکات بدنتیں، کیا صدقہ فطر بدنتیں۔ یک گپے من شمارا گوشاں کہ غلام بچار قید بیتیں نا، ہاں، یک مردمے ہما مردم بھی زکات دات کنتیں، وتی قوم راجے گیں کہ بیچار قیدیں، مثلاً ڈاکوے نہیں، بلے جذبات اتکا کسے قتل کتگی، کسے قتل کتگی، جیلا شتا، ہما جو مقتولین ورثہ استاں، آیاں کیس کتا، اے بزگ جو استیں جیلا بندیں، قیدیں۔ تو اے پیمیں مردمے، باید ہمشیں کہ زکات چہ ہٹ کر آئیا مردم کوشش بکن آزاد کنینگے، چیا کہ اے بزگ قاتل نہیں، لیکن جذبات آتکا، انچو وت موتن میڑتگاں، ہمسایگی وجہ چے یا جو استیں اللہ رحم بکن، خاندانی وجہ چے یا دگہ بھی وجہ چے یا دگہ قومی وجہ چے، دگہ وتی قوم انگو مڑتا کسے قتل کتگی یا دگہ قومے بیتا قتل کتگی، تو بایدیں راج قوم مردم اشی آزاد کنگے کوشش بکناں، چیا کہ اے بزگ ڈاکوے قاتلے نہ، انچو جذبات آتکا کسے قتل کتگی۔ تو بہرحال اے من وتی طرف چہ گوشگایاں، اگر شما زانتکارے، اگر شمے کرا کسے مفتی استیں، ہمائی جست بکنے کہ بھی قرآن استیں کہ زکات مردم ہمائی بداں کہ غلاماں بداں، مردم کہ غلام آزاد کنگے واسطہ آئی مالکا بداں تاکہ غلام آزاد بہ بیتیں۔ تو وشیں قرآن تو ہمے گوشتا، اے جو قاتل قیدی من گوشگایاں، تو اے آیت چے من جستیں زرتا، منی ہبر 100 فیصد اے جگہ ءَ صحیح بیت بھی نہ کنتیں۔ تو بہرحال پنچمی مردم غلام ءَ آزاد کنگے واسطہ زکات بدنت۔ غلام کایاں، ایک بلائیں ٹاپکے، انشاءاللہ موقع ملی من شمارا گوشاں۔ انچو کہ سورۃ الانفال ءَ بھی کہتیں کہ مال غنیمت تہا اے کایاں۔ نی اے بیتاں پنچ قسم، والمؤلفۃ قلوبہم وفی الرقاب والغارمین وفی سبیل اللہ۔ غارم یعنی کہ ہما قرضدار، قرضدارا بھی مردم جو استیں زکات بداں۔ آئی کرا بلائیں بنگلوے استیں، پت و پیرکا بستا یا کسی ءَ بستا، ہمودا نشتا، بلے بیچارہ کاروبار واسطہ پیسہ زرتگی، کاروبار ختم بیتگی، ڈاؤن بیتا، نی قرضدار بنتا۔ بزگ لکانی لک آئی سرا جو استیں قرض استیں، تو بایدیں قوم راج مردم انچو مدد بکناں آئیا۔ اگر انچو مدد کت نکناں تو وشیں قرآن گوشگیں کہ اے پیمیں مردماں بھی مردم جو استیں زکات دات کنتیں۔ والغارمین وفی سبیل اللہ، وفی سبیل اللہ، یعنی کہ ہپتمی قسم استیں ہما مردم کہ اللہ ءِ راہایاں، تو اللہ ءِ راہا ہرچے روتیں یا اللہ ءِ راہا شتا تو ہما مردماں بھی مردم جو استیں زکات دات کنت۔ یعنی اللہ ءِ راہا کیاں؟ اللہ ءِ راہا جو استیں ہما مردماں یا وشیں قرآن سکوک انچو کہ مدرسہ ءَ استاں، چہ مدرسہ ءَ چی کہ مسافر استاں، آ بھی اللہ ءِ راہا دین ءِ وشیں قرآن ءَ سکگا یا سکارینگا یا، ہمایاں بھی جو استیں مردم زکات دات کنت۔ اے بلے ہفتمی قسمے، یاد کنے، اے جو استیں مدرسہ والایاں دئیگ، اے ہفتمی قسمہ کہتے۔ یا ہرچ مردمے مسلمانانی جو استیں میتگے حفاظتہ کنگیں، وطنے حفاظتہ کنگیں، مسلمان بلوچ گوارانی حفاظتہ کنگیں، تو ہمایانی بھی واسطہ زکات دئیگ بھی آیاں شریں جائزیں۔ تو اے بیت ہفت قسم۔ اور ہشتمی قسم استیں ابن السبیل۔ ابن السبیل یعنی کہ گوشاں مسافرہ، یعنی کہ مسافرہ بھی زکات دئیگ جائزیں۔ چیئے کہ مسافر دگہ یک شہری ءَ شتا، دگہ یک ملکی ءَ شتا، آودا آئی وتی کاروبار نیستیں، اگرچہ بزگ جو استیں، آئی ءَ بھی زکات مردم جو استیں دات کنتیں۔ تو بہرحال خلاصہ کلام ہمے بیت کہ ہشت قسمہ مردم جو استیں زکات دات کنتیں، چکا پنچ، اے شش، اے ہپت، اے شش، ہپت، ہشت قسمہ۔ پہلا قسم کجامیں؟ فقیر۔ دومی قسم کجامیں؟ مسکین، انما الصدقات للفقراء والمساکین والعاملین۔ سیمی جو استیں زکات محکمہ ملازم استاں، والعاملین والمؤلفۃ قلوب۔ چارمی استیں تالیف قلب گوشنتی، یعنی کہ ہما کہ نوک نوک مسلمان بیتگاں، وفی سبیل اللہ والمؤلفۃ قلوب وفی الرقاب۔ اور پنچمی استیں غلام آزاد کنگے واسطہ مردم زکات بداں، وفی الرقاب والغارمین۔ ششمی استیں قرضدار، قرضدارا مردم زکات بداں، والغارمین وفی سبیل اللہ۔ اور ہفتمی کجامیں؟ ہفتمی فی سبیل اللہ، یعنی کہ ہما مردم کہ اللہ ءِ راہایاں۔ وابن السبیل، آخری استیں ابن السبیلیں، ابن السبیل گوشاں کہ مسافرا مردم زکات صدقہ بدنتیں۔ تو اے بیت انشاءاللہ۔ پدا دو سئے رندا ویڈیو ءَ گوش بدارے، نی کنفیوز ءِ شکار مبیتے، الا مگوشے کہ بھی انیگیں زمانگا جو استیں غریب کئیں، انیگیں زمانگا جو استیں ہچ غریب نے، انیگیں زمانگا جو استیں ہچ مسکین نیستیں۔ تو بایدیں اے پیمیں مردم جو استیں مردم مگوشی، ایلیں وتی زبانا مردم جو استیں کنٹرول بکنتیں۔ تو اے بیت زکات، صدقہ فطر باروا کہ اے مردم استیں زکات دات کنتیں، صدقہ فطر دات کنتیں۔ نی دومی گپ چی ایں؟ دومی گپ اشیں، دومی گپ من شمے نیمگا گوشاں۔ وشکران اشکنوکا، دومی گپ انچو کہ من شمارا گوشگا انت کہ دو گپ جناں کہ ٹیم بھی گوستا، 11، 12 منٹ بیگیں، یکے 2 منٹے گپیں کہ دبوچ ٹیما ہرچ بلوچیں گوارے اگر اشکنگیں وتی لوگ والایاں بگوشی، اگر بلوچیں ماتے اے گپاں اشکنگیں وتی چکاں بگوشی، وتی لوگ واجہ، لوگ واجہ بس اوقات جو استیں، اوشی کہ من مستراں ہرچ حوالہ چی ہوشاراں، آ چے چیزیں؟ آ اشیں کہ من یک چیزے گندگایاں، یعنی کہ دپ بندگ، دپ بوجگ ٹیما مردم اے پیم آداب، یک ادبے مردم بسکارینی وتی چکاں اور وت بھی اشی سرا مردم جو استیں عمل بکنتیں۔ آ چی ایں کہ یعنی کہ دپ بوجگ چہ ساری مردم وضو بگے، شری شری وضو بگے، خوشبو بجنتیں، کلایا سرا بکنتیں، پدا یعنی کہ برو دپا جو استیں ببوجی۔ اور دپ انچو کہ بانگ بیگا لگا، مردم فوراً گوشاں، اللہم انی لک صمت، اے دعایا وانا، بلکہ بانگا چہ ساری اے دعایا بلوٹی، اللہم انی لک صمت و بک آمنت و علی رزقک افطرت۔ تو اشی مفہومی ترجمہ اگر کسیا یاد نہ ایں عربی تہا، شی بلوچی ترجمہ اشیں کہ اے اللہ، اللہم انی لک صمت، اے اللہ تئی واسطہ من جو استیں روچگ داشت، اے اللہ تو ہی جو استیں رزق منا داتا، تئی داتگیں رزق ءَ چے من جو استیں دپا بوجگایاں۔ تو اے پیم گوشی، اے پیم گوشگا چے رند مردم بسم اللہ بکنتیں اور آ پدا جو استیں دپا مردم جو استیں ببوجی۔ اے پیم مکنتیں، بازینے گندگایاں کہ انچو کہ مسیتا بھی کایاں، دگہ معاشرہ تہا اشکتا کہ وراں لاپا پر کناں، پدا رواں جلدی جلدی وضو گراں۔ نہ، وضو مردم پہلا بگے، ایک آدابے، عطر بجاں، خوشبو بجاں، اوڑا عزت و احترام انگو مزہ بھی انسانا کہتیں دپ بوجگا۔ تو بہرحال مرچی منی نیمگا چہ شمارا سلامتی بہ بیتیں۔